کوئٹہ ءَ صوبائی اسمبلی ءِ دیوانے برجم دارگ بوتگ۔ دیوان ءِ تہا پارلیمنٹ اسمبلی ءِ باسک سلیم کھوسہ ءَ گوں گوستگیں روچ ءَ ایوان ءِ تہا استیں سرکار ءِ سرا تژنش جتگ ءُ گوشتگ کہ ہور ءُ ہاراں چہ بلوچستان ءِ بازیں دمگ متاثر بوتگ اَنت ءُ درساں گیش صحبت پور متاثر بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ ترندیں ہورگواری ءَ صحبت پور سرجم ءَ ویران کتگ، بلے من وت گوں ہستیں سرکار ءُ پی ڈی ایم ءَ چہ اثرمندیں مہلوک ءِ امداد کنگ ءِ گوشتگ ءُ مئے گپ اشکنگ نہ بوتگ اَنت ءُ مہلوک ءِ ہاسیں کمک ہم کنگ نہ بوتگ۔ دومی نیما صوبائی تہی کارانی وزیر ضیاء لانگو ءَ سلیم کھوسہ ءِ گپ رد کتگ اَنت ءُ گوشتگ کہ پی ڈی ایم ءِ ریکارڈانی ردا 10,000 ٹرک چہ کمکی سامان ءَ لڈ ءُ لوڈ بوتگ اَنت ءُ صحبت پور ءَ سر بوتگ۔ ہمے گپ ءِ سرا سلیم کھوسہ ءَ گوشتگ کہ ڈسٹرکٹ کمشنر ریکارڈانی نیما بس تہنا 1100 ٹرک سر بوتگ، بلے پی ڈی ایم ءِ دروگیں ریکارڈانی تہا 10,000 ٹرک نویسگ بوتگ۔ باقی سلیم صاحب میرے بھائی ہیں۔ سلیم صاحب نے تو ایک ایسا نقشہ پیش کیا جس طرح صحبت پور خدا نخواستہ بلوچستان میں ہے ہی نہیں اور ادھر کوئی کسی طریقے سے پہنچا بھی نہیں ہے۔ میں ریکارڈ کی درستگی اور ان کی درستگی کے لیے یہ جو کچھ ڈاکومنٹس ہیں جو پی ڈی ایم اے نے سامان بھیجا ہے صحبت پور کے لیے، ہزاروں کی تعداد میں ہے۔ اس کو میں ذرا اسمبلی کا ریکارڈ بنانا چاہتا ہوں تاکہ سلیم صاحب کے علم میں جو ہے صحبت پور میں ہوتے ہوئے بھی نہیں آیا ہے۔ تو اب یہ ریکارڈ میں ہوتا ہے، یہ میں اپنے آپ سے نہیں بنا سکتا ہوں، یہ ریکارڈ میں ہوتا ہے۔ 10,000 ٹینٹس جو ہیں بھیجے ہیں۔ 1000 ٹینٹ ہو گئے، 10,000 نہیں ہوگا، 1000 ہوگا سر صاحب۔ یہاں 10,000 ٹینٹ، 1100 ٹینٹ بھیجے ہیں، مجھے پتا ہے۔ یہ 10,000 کہاں سے بھیجے ہیں؟ 2050 راشن ہے۔ یہ مذاق نہیں ہے تو اور کیا ہے؟ 5250 پھر جو ہے یہ مذاق نہیں ہے تو کیا ہے؟ یہ ہمارے لوگوں کے یہ فگر نہ بتائیں تو بہتر ہے کہ دنیا ہنسے گی آپ کے اوپر، آپ کے اوپر دنیا ہنسے گی۔ ضیاء جان، آپ میرے چھوٹے بھائی ہیں، یہ چیزیں نہ بتائیں۔ گیش پارلیمنٹ اسمبلی ءِ باسک سلیم کھوسہ ءَ تہی کارانی وزیر ضیاء لانگو ءَ را گوشتگ کہ 2.5 لکھ آبادی ءِ تہا شما بس 3000 راشن پیکٹس بہر کتگ، چوش کہ اے شرم ءِ گپ اِنت، بلے شما پکر ءِ سرا اے گپ ءَ کنگ ءَ ات۔ سلیم کھوسہ ءَ گوں استیں سرکار ءَ لوٹ کتگ کہ باہدیں اثرمندیں مہلوک ءِ جاور ہال پہمگ بہ بنت، زوت پہ آہاں شریں وڑے ءَ کمک کنگ بہ بیت۔ وش نیوز، کوئٹہ۔